سرکار ءَ I am F ءِ سدکی داتگ ءُ پروگرام پہ وہد ءَ سرجم کنگ ءِ واستہ شرط منگ باں۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ فنانس ڈویژن ءُ I am F mission ءِ چیف نیتھن پورٹ ءِ سروکی ءَ I am F ءِ جائزہ مشن ءَ گوں گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر ءَ سدکی داتگ کہ پاور سیکٹر اصلاحات آرگی انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءُ آئی ءِ ہمراہ سیشن کورٹ گوادر ءَ پیش کنگ بوتگ اَنت۔ مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ ہمراہ حفیظ کیازئی، نصیب نوشیروانی ءُ حسن مراد سیشن کورٹ گوادر ءَ پیش کنگ بوتگ اَنت۔ آمید گس ءِ پیشی ءَ پد مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ ہمراہ جوڈیشل لاک اپ گوادر ءَ برگ بوتگ اَنت۔ پلاننگ کمیشن ءِ گوشگ اِنت کہ سی پیک ءِ دیمروئی مرحلہ پاکستان ءِ روزگار گیشی ءُ جی ڈی پی ءِ نمو ءِ گیشی ءَ جوانیں کردار ادا کنت۔ پاکستان ءُ چین ءِ صنعتی کمک ءَ پاکستان ءِ دمگ ءِ پیداوار بنجل جوڑ کنت ءُ صنعتی زون ءِ جوڑ کنگ ءَ ہندی سرمایہ کارانی واستہ بازیں موہ ودی کنت۔ احتساب آمید گس ءَ یک ماہے نیام ءَ 30 ریفرنسز نیب ءَ واتر دیم داتگ اَنت۔ نیب ترامیم ءَ پد یک ماہے 3 ارب گیش کرپشن ءُ 30 ریفرنسز نیب ءَ واتر کنگ بوتگ اَنت۔ نیب ءَ واتر دیم داتگیں ریفرنسز ءَ درست ءَ دزگیریں ملزمانی ضمانت منظور کنگ بوتگ۔ خضدار ءَ پاکستان ءِ تیل ءِ نیاد ءِ گیشی ءَ پد پٹرول ءِ نیاد ہم گران بوتگ۔ تیل ءِ نیاد ءِ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ ملک ءَ تیل ءِ نیاد ءِ گیشی ءَ پد ایران ءَ تیل ءِ نیاد ہم وت سر ءَ گیش کنگ بوتگ ءُ چریشی ءَ پد ہمک روچی وردنی چیز ءِ نیاد ءَ گیشی اتکگ۔ نصیر آباد ءَ گران نیادی ءَ مہلوک ءِ سرین پروش کتگ ءُ دومی نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ یکشل ءَ تیل ءِ نیاد ءِ گیشی ءَ پد ہمک وردنی چیز ءِ نیاد ءِ گیشی ءَ پیداک، ایش ءَ چہ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ ماشکیل ءَ فائر بریگیڈ نہ بوگ ءِ سبب ءَ بازیں ویل پیش کایاں، چریشی ءِ سبب ءَ بازین ءَ تاوانے بیت، بلے ایشی ءَ ابید فائر بریگیڈ ءِ گاڑی ماشکیل ءِ واستہ دئیگ بوگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ماشکیل ءَ فائر بریگیڈ دئیگ بہ بیت۔ صحبت پور ءِ دمگ عبدالرزاق گولہ ہار اسمندی مردمانی تمبو ءَ اناگت ءَ آس لگتگ، چریشی ءِ سبب ءَ یک زالبولے ستکگ ءُ ٹپی بوتگ، آہانی درستیں سامان ستکگ ءُ پر بوتگ ءُ آس لگگ ءِ سبب ءَ کساس سے تمبو ستکگ ءُ پر بوتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نیاد ءِ گیشی ءَ پد حیدرآباد ءِ مہلوک تکانسر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گران نیادی ءَ مارا پیسر سرین پروش کتگ، بلے سرکار تیل ءِ نیاد ءَ مزنیں کساسے گیشی کتگ۔ چریشی ءَ پد گران نیادی ءِ گیشی ودتگ ءُ نوں مئے گور ءَ ابید ءِ وتکشی ءَ دگہ ہچ راہ نیست اِنت۔ سپریم کورٹ ءَ پی ٹی I ءِ پنجاب ءِ ادارکی سروزیر محسن نقوی ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا ایراد جتگ۔ رجسٹرار کارگس ءَ محسن نقوی ءِ ہلاف ءَ پی ٹی I ءِ درخواست ءِ سرا بازیں ایراد جتگ ءُ گوشتگ کہ درخواست گزار ءِ نیمگ ءَ مہلوک ءِ ارزشت ءُ بنیادی حقانی ہچ معاملہ ءِ نشاندہی کنگ نہ بوتگ۔ پشاور پولیس لائنز تراک ءِ بنداتی رپورٹ مزن وزیر شہباز شریف ءَ پیش کنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ درستیں سی سی ٹی وی کیمرہ ءِ فوٹیج زرتگ ءُ پشاور پولیس لائن ءَ بوتگیں تراک سیکورٹی لاپرواہی گوشگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ گوں ٹی ٹی پی ءَ جنگ ءُ بندی ءُ گپ ءُ تران ءَ پارلیمانی بیسہ زورگ نہ بوتگ۔ ٹی ٹی پی ءِ پاکستان ءِ بحالی ءِ فیصلہ ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ وہدے کابل ءَ طالبان اتکگ اَنت، گڑا ٹی ٹی پی ءِ مردم گوں سلاہانی ہمراہی ءَ پاکستان ءَ آہگ ءِ اجازت دئیگ بوتگ اَنت ءُ ہمے گوشگ بوتگ کہ اے گٹ طالبان اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ منی واہش اِنت کہ کراچی ءِ میئر پیپلز پارٹی ءِ بہ بیت۔ کراچی ءِ مہلوک ہرچ کس ءَ لوٹاں، میئر ہما بیت۔ ہرچ کس کراچی ءِ میئر ءَ جوڑ بیت۔ الیکشن کمیشن بلدیاتی گچین کاری ءِ دومی مرحلہ ءَ زوت ءَ بروت۔ الیکشن کمیشن ءَ چوہدری شجاعت حسین ءِ پارٹی صدارت ءِ معاملہ ءِ سرا فیصلہ داتگ۔ الیکشن کمیشن ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ چوہدری شجاعت حسین کاف لیگ ءِ صدارت ءِ عہدہ ءَ برجاہ اِنت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ سینٹرل ورکنگ کمیٹی ءِ کاروائی ءَ ہچ وڑیں قانونی ارزشت نیست اِنت۔ اسلام آباد ءِ بینکنگ آمیدگس ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ ادارکی ضمانت 10 فروری ءَ داں دیما برتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ 10 فروری ءَ نوکیں درخواست آرگ ءِ کوشست کنگ بوت، آ ضمانت ہما خارج کنگ بیت۔ خیبر پختونخوا ءِ بن شہر پشاور ءَ پولیس لائنز مسیت ءَ بوتگیں وتکش تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 92 ءَ سر بوتگ۔ ٹپیانی کچ 48 ءَ سر اِنت۔ مسیت ءَ کپتگیں چھت ءِ چیر ءَ ہفت لاش کشگ بوتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ تراک ظہر ءِ نماز ءِ وقت ءَ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ طالبان ءِ ری سیٹلمنٹ ءِ پالیسی رد ثابت بوتگ۔ اے سوچ رد ثابت بوتگ کہ کالعدم ٹی ٹی پی ءِ قانون ءِ پاسداری رد ثابت بوتگ۔ ایشی ءِ اثرات چپ اتکگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بے گناہیں مردمانی نشانگ جوڑ کنگ لگوری ءَ پشاور ءَ بوتگیں ویل ءَ باز دلپدردی ویلے۔ ناشرکاری ءَ درستاں گیش بلوچستان اثرمند کتگ۔ کے پی کے ءُ بلوچستان ناشرکاری سبب ءَ درستاں گیش اثرمند اَنت۔ کے الیکٹریکل لین ءِ یک یونٹ ءِ سرا 10 کلدار 80 پیسہ سستا کنگ ءِ جار جتگ۔ نیپرا ءَ کے الیکٹرک ءِ دسمبر ءِ فیول چارجز ایڈجسٹمنٹ ءِ کیس گوشدارگ ءَ چیئرمین نیپرا توصیف ایچ فاروقی ءِ سروکی ءَ بوتگ۔ نیپرا ءِ گوشگ اِنت کہ دسمبر ایڈجسٹمنٹ ءِ درچ ءَ کے الیکٹرک صارفاں ریلیف داتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءِ ہلاف ءَ مقدمہ ءِ تفصیلات لاہور ہائی کورٹ ءَ جم کنائینگ بوتگ ءُ رپورٹ آئی جی پنجاب ءُ آئی جی اسلام آباد ءِ نیمگ ءَ جم کنائینگ بوتگ۔ پولیس ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ فواد چوہدری ءِ ہلاف ءَ ریکارڈ ءِ ردا پنچ مقدمہ درج اَنت۔ توشہ خانہ ریفرنس ءَ عمران خان ءِ ہلاف ءَ فوجداری کاروائی کیس، آمید گس ءَ عمران خان ءِ سرا فرد جرم جنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءِ ایڈیشنل جج ظفر اقبال ءَ عمران خان ءِ ہلاف ءَ توشہ خان ریفرنس ءَ فوجداری کیس گوش داشتگ۔ پاکستان ءِ کلدار ءِ قدر یکشل ءَ جال کپانی، امریکی ڈالر یکشل ءَ برز روانی۔ مروچی ہم بیپاری روچ ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 37 پیسہ گران بوتگ۔ چریشی ءَ پد 1 ڈالر 270 کلدار ءَ سر بوتگ۔ پیسریگیں پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ سرکار گچینکاری ءَ معطل دارگ ءِ ردیں گامگیج مہ زوریت، اگاں نگران سیٹ اپ مینڈیٹ ءِ تجاوز ءَ بکا، گڑا اے گامگیج درآئینی بیت۔